غزوہ احد رو پیشانی مبارک سوج زخم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دندانی مبارک شہید محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خون وتراؤن خطراؤن بے کہیں خون وتراؤن خطراؤن بے کہیں خون وتراؤن خطرا یہی کور فاطمہ زہرا رضی اللہ عنہ یہ تو وچھو تے اس کشیر مز روزا یہ اگر ہسپتال اس مزن مول ایڈمٹ اچ تمام مالن دین شفا رب کائنا یہ اگر مول ایڈمٹ اچ نچو ون کال پگا بدم گھر نظر مگر کور چن گھر وار یوا وسنس کور چ دپان بروز ایم سی مالس قدم نتا تے کیز کور تے کور مال چ پان رغبت اس پیشانی مبارک اس و زخم وان چ زام تر زامتر چھو پتر بوئی تے زامتر تے حضرت علی رضی اللہ تعالی یلی پیشانی مبارک زخم لئی حضرت فاطمہ زہرا چھ خون وتراوان مگر آپ چھ پائی کس چھ تراوان آپ چھ تراوان زامتر حضرت علی رضی اللہ تعالی وان گچھ نا یہ محبت آس ہیر بابس گچھ زامتر سن محبت تیلی قائم یلی زامتر کر برابر ہیر بابس تیتی احترام یوت پنس مولچ احترام کر نت اگر زامتر لڑکن پنس ہیر بابس بت کر زنگ وہرا آئے پنس ہیر بابس بت کر بے ادب طریقس مزن بیو یمن دون بٹن پاون محبت حضرت علی چھ آب تراوا فاطمہ زہرا چھ پیشانی مبارک بڑن خونی مبارک وتراوا مگر خون چھ رکن ناوی ہوا یہ چھ سختی یہ دین کی خاطر تکلیف برداشت یہ دین کی خاطر تکلیف برداشت ات معاملس مزن یم ساتن چھ وچھ یلی فاطمہ زہرا خون وتراوا خون چھ رکا مے چھ زام تو چھ زام دین کی بابت خون تو چھ زام تکلیف ہوت فاطمہ زہرا کرن بیان رضی اللہ تعالی عنہ دپا یہ دین خون رکیو وان کم سدن رکاو دپا یہ تی اوس بروٹ کالے بروٹ کال کے اوس یہ اک چیز یل خون رکان اس کی تیرے سور تلان تراوا زخمس دپا خون اس رکان فاطمہ زہرا حضرت علی فرماو دپن فاطمہ زہرا چ بوہر انا ٹھیل ٹاٹ سوئی چ زالان زالن پتن یس اتی راخ بنان چ یہ راخ چ تلان تراوان زخم مبارکس پر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم ساتن سن نظر تراوک یم گئی غزوات غزوہ احد اس مزن تے شریک فاطمہ زہرا رضی اللہ تعالی غزوہ خندق اس مزن تے شریک خیبر اس مزن تے شریک یوت محبت اس من محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا جائے اس محبت کوئر تے کوئر مال کیا جائے اس محبت مال اس کوئر سے دن کیا جائے اس محبت